اللهم صل وسلم وبارك عليك يا حبيبي يا سيدي يا رسول الله، صلاة تنحل بها العقد وتنفرج بها الكرب وتقضى بها الحوائج وتنال بها الرغائب وحسن الخواتيم. يلا بينا نصلي لله على النبي بنية تفريج الهم والكرب عن كل المهمومين والمكروبين، ويصلح حال أمة سيدنا النبي صلى الله عليه وسلم، ويرزقنا جميعا من حيث لا ندري ولا نحتسب، ويفك أسر المأسورين. وخلوها ليلة لسيدنا النبي عليه الصلاة والسلام بهذه النية، التفريج عن أمته، وربنا يكرمنا جميعا ويتقبل مننا. اللهم صل وسلم وبارك عليك يا حبيبي يا سيدي يا رسول الله. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على نبي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتيم، ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله في كل لمحة ونفس عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على نور الأنوار وسر الأسرار وترياق الأغيار ومفتاح باب اليسار سيدنا محمد المختار، وعلى آله الأطهار وأصحابه الأخيار عدد نعم الله وأفضله. صلوا عليه صلوا عليه صلوا عليه وعلى آله، واطلبوا الفرج والعون من ربنا سبحانه وتعالى لأجل خاطر سيدنا النبي. فرج هم المهمومين يا رب، يا رب زع عن أمته الغمة، وانصرنا على أعدائنا يا رب العالمين.